اهدنا الصراط المستقيم اهدنا الصراط المستقيم اهدنا صلى الله عليه وسلم فرميت أن تطعمها إذا أطعمت أو إذا طعمت، أن تطعمها إذا طعمت تويا مرق والده توا، وتكسوها إذا كسيت أو اكتسيت. أي ورق والده يا بوشا أغا تو تواستا زو أغا بوشا کی براكم ولا يواستا هم بوشا بيجر ولش بيجر ولا تضرب الوجه ديما مجا ديما چه مجا بعض شامات بعض کار عزیز اللہ رب العزت ہمارا نیکی ہے طرف توفیق عطا. رسول صلی اللہ علیہ وسلم فرمایا کہ استوصوا بالنساء خيرا. اما وحد رسول صلی اللہ علیہ وسلم زانتا کہ من آخری حج من آخری وحد دنیا توقع صحابة الديوان بتاع الرسول صلى الله عليه وسلم حج بتاع أولي حج بتاع وآخرهم حج بتاع مردمان ديما إعلان بتاعي شو جنينا بسبب عليه جنينا بسبب عليه. استوصوا بالنساء خيرا فإن المرأة خلقت من ضلع فاحتاجاتي جنين جول شو كمان أولي حديثة بيانكم ودقيق چیزی هم عزیزان که مردین غیرت بیوتی جن سرا غیرت بیوتی ہوتی بالغی چوکان سرا ہوتی گوانوان سرا غیرت بیوتی چوما بھی کہ جن سنگہی مردا بونے لانا کرنا ہے یہ غیرت بھی کہ نامحرم مرد ہے جنگ سرا مانا وشی کہ وہ جنگ بکنے حجابا نبوما شان بوما اینا بري كسانة كفتي أو فارسي أربيه لما تمشي بيته دعوة توكا يتزم توكا حكمت بيبي هنشوف يا شيخ الوازر فيك بري يا مدرك يوم قارا شارك عليه لما دم حكمت توكا بيبي تو عندك من اللوكي حجاب شارنا يا من اللوكيس دي شوق توكا شوق تها إنسان بهي لوكا تدرك يا من غوندوي بالغ غوندوي حجابي شارناي نقاب شارناي ولما يجزاه بدار ترى سجلت في سنش جوست بي مردا جاني جوست بي چوکاني جوست بي پتا چوکاني جوست بي ما ماشي کہ جنينا پا جن کا 15 16 ہفتہ سال یہ تنگے اس گوندوے کدی گوندوے اسی مات بالو بکش عمره بتنا شان دو سے چوک بیتا ليجزا عزيزه ما دهان بيدي بلوچ قوم عزيزة تاريخ بلوچ شما بوانے بچارے غیرت مند قومیں بلائی جنگانی تہا جنین اتکا ہوتی کشانی دور داتا ہون معاف بیتنا جنگ موشتا تنا بڑا ہمیں جنین بیتے ہوتی پوٹوا سے تجارے شہید ہوتا پتہ مسلمان یہاں بی موتی دینہ ہم دارے ہوتی قوم عزت و شرف و تاریخ ہم دارے عزیزہ هر يحكي بشكل ولا بلوچ عن تاريخ نظام يمكن يردوا ينجو كي دینداری مردم وتی قومه وتی زمان خدمتا خلاص خدمتا ولما دعوت دي وتی بهار شو بنت براتاني مردان چارگا پیسه شما وقت چاره وتی حجابها امي حجابي قيامة الرجاء الله رب العزة ديما تو بوشته تو راضی بے تو جانے کہ اللہ راضی بھی حجاب سرا دعنا اگر راضی نبی انہیں اللہ رب العزت رو وحد داتا دنیا تو دنیا اتہائے تو تی حجاب شرکت کرنے ہوتی دین شرکت کرنے ہوتی نماز داشت کرنے نام حرمان کو متہور نبے اگر ایسا جسماتی درخت منی گوھار انہیں رندہ ترہ چاند سے نرسی رمضان كتاب بإمكاني وبدياني بند بي لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها أصلا يجزي ولا يجزي درو لكك بتنان درو هستا ودرندا جزائر وجه كما تدين وجه دقاء عزيزة يك حقها
جنينني هستي مردين سوا يعني مردين الحق جنين سوا هنشو كما آخر جاگه بيان كتدا كي يك قصي بچارا كي قصي يك كبي كي يك دعوتي كي بچارا يك قصي بسكة اي جنين آشي اي جنين كي تاريخ برد الشيء قصي بعدين يحكي قصة أم سلمة أنس بن مالك معاذ الرسول صلى الله عليه وسلم لوكي بتا أو لمرداران قرآن شوكي بتجي نغير أنا كرسول صلى الله عليه وسلم فرميتك يا أبا عمير ما فعل نغير أنس بن مالك كسره مراد إيه يا شبيه بزاف وفات إشياء تيران إشياء أبو سلمة أتكا مارتوبا إشياء زورتا جو بوجي تها فتايا جاگے يركتا لوگ تها كمارنا نگتا تا مرد أتكا بچارے جنين صبرا تا مرد أتكا وتي لوگ تها شامي كتا وجنين اسمه وقت وابي كتا جنين دلا بچارے ورندا شافوا وحدة إيه مردا شافوا وحدة أو شافوا وحدة مردا وندو جوز كدا رندا ولا آل داد के إيه أمانة الله رب العزة تزورتا बेचारे जनीन दिल से मरा दो भी रोचा ये वाक़या कैसे बीता रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम رسول صلى الله عليه وسلم وإذا تمشي بارك الله لكم في ليلتكم الله رب العزة طاقت ما بقاش مشبه ولد إشياء ده شوكي جنينة بتا ده هي شوك حافظ طبعا أنس بن مالك وهذه أبو سلمة وفاة بداية جنين رسول صلى الله عليه وسلم العزيزة خلاف وحدة نار اتفاقي وحده الله رب العزة تمارا سوجد هذا القرآن ده شيء فعظهم آية كم بكم سربتي بده واهجروهن في المضاجع أنا قبل أنا نكير جنين أنا قبل نكير ولا تحت سرا يمكن دومي كلام به تحت سرا به وقت وابي حقا واضربوهن آخر هج كارسر نبتا بڑا بجد قرآن مستدين المجنين ابن عباس فرمائي تمشي بالسواك ونحوه سواك سرا سواك شيء هو سواك سواك سرا شو بجد إذا مطلب إليك جنين دست پادن پروشد مطلب چیه؟ که نفسی در نامی بی ابزان کنو گلتے طریقے بعض جانے راضی بیتنے شی کہ یا مردمی ہم صحیح بیتنے ہمالا انا جانتا لكن ما ممكن ابن عباس فرمت بالسواك ولا هو مش كيف يزيدوني أكمل خيزرا نزلت اگر اتفاقی انگا نبی شو بتوقع گویا عقلمند مردین لوگا چی قوما چی عقلمند جنین سیادا چی اور من خلاف الحق الجنين واسطة جائز नहीं لوگا چی در وجنين الدين الواسطة هم مقصود के अगर जनीन जो नौकर वाला भी मर्द है जो मूलिद वाला भी जनीन मर्द कर रहा बड़ा मर्द नौकर वाला भी तेज जनीन कर रहा कुछ वाहदा हमें वाहदा حقوق ما سجل ذكر كده يكي دومي يدرو حق قام بديانتي مرد ودي حق قام بزن جنين ودي حق قام بزن وحق حقوق عزيزة سكت فاز جزا شو قال لك حق قام لا احتمالي حقا احتباس حقا ما غير قبل كلمة ديوان صار دراج بي بلا جن دعاء بلوتي مرت واسطة مرت دعاء بلوتي جن واسطة
واجعل لنا من ذرياتنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما. Che ne لوكي تشوف ما قد من كم سنة والله رب العزة بركات ما مكان او الله رب العزة هر مرد كنت جاني حقا نزان الله رب العزة اي هداية بنا جاني حقا زانقا ويسر عمل كان توفيقا بنا وهر جانيني كنت مرد حقا نزان الله رب العزة شيا توفيق بنا كجانينا كنت مرد حقا نزان تنوغ حقا نزان وتشوف حقا نزان او ديدي مستري حقا مش تي جنين سرا جنين تي سرا هنشوف مشروعات واشتغل كدين مسائل يمكن دوميا لا يمكن سب بديل بسكاري اوكي والدين قائم بك وتي سان بديتها كل الدنيا قائم بي ان شاء الله هر एक عزيز هذا جوستي चीजें हस्ते आ खुद करते ان شاء الله الله رب العزة كرم دعاء लो ताकि हर सही गप्पे मांगो الله رب العزة ये قبول بك हर गलती में तू कभी الله رب العزة ببخشते مارا شمارا درستا تشكي راح سر الله رب العزة بك تام الله رب العزة بلا مارا هر एक دوستي عزيزة चीजें हस्ते हम खुद करते هذا والله أعلم وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين. ببخش ما شوي مبارك الله.